ሻሎም ሻሎም ሎም ማዓት ንሪኢ ቃል ኣብየናይ ቤተ ክርስቲያን ክኸይቲ መኽረኒ ዝብል ክኸውን እዩ ናይ ብዙሓት ሰባት ሕቶ እዩ ኢኖ ገለገለ ሰብ እንታይ ብል መሲልኩም ሓቀኛታት ቤተ ክርስቲያን ተናይ ቀደም ገዲም ጋማል ኢዓዲ ናይ ቀደም ቤተ ክርስቲያን መን ይኹም ኢልካ ኣበይ ረኺብካዮ ናይ ቀደም ንዳሕር ዳ ኢልካኒ የዋ መስኻኽር ክንደይ ዓመታት ከም ዝገበሩ ትፈልጥ ኢኻ ናይ የዋ መስኻኽር ቤተ እምነት ትኽክል እዩ ክትብል ኢኻ ናይ ቀደም እንተደኣ ኢልካኒ ብዙሕ ምዘርዘርኩልካ በዚ ምፅ ዚ ክዛረቦ ዘይደሊ ናይ ቀደም ኣይኮነን ሓቀኛ ቤተክርስትያን ናይ ሕጂ ከዓ ከይትብለኒ ናይ ሕጂ ተልክ ከዓ ኒኤጅ ሙቭመንት ድበሃሎ ምንቅስቃስካ በዓል ኣሜሪካ ሶምካ ትኽክል ኢኻ ትብል ኢኻ ናይ ቀደም ኣይኮነን ቤተክርስትያን ትኽክል ናይ ሕጂ ኮነን ከዓ ትኽክል ናይ ሕጂ ከም ፍቓድ ኣምላኽ ተመስረተ ማሕበር እዩ በኣር ማሕበር ኣምላኽ ትኽክለኛ ቤተ ክርስትያን ኣይነይት እያ ንዝብል ሓሙሽተ ነገር ክቕምጠልካ የ ናብዛ ማሕበር መርፅካ ትከይድ ትኽእል ኢኻ ቁፅሪ ሓደይ ቃል ብቓል ኣዛረበካ ዘለኹ መፅሓፍ ገንፅ ኣሎ ነቶም ደገልግሎካ ሓብሮም ምስቲ መፅሓፍ ኣራኽቦም ቁፅሪ ሓደ ክርስቶስ ዶሰብኻ ኣላታ ማሕበር ማቴዎስ ርእያ ፅቡቕ ጌርካ 16 ካብ 16 ክሳብ 20 እታ ማሕበር ኣምላኽ መሰረተ ኣበያ ወዲ ሰብ መን ብልዎ ምስ ተባህለ ኢዱ ልዒሉ ንስኻ ክርስቶስ ወዲ ህዮ ኣምላኽ ካ ምስበሉ ማሕበረይ ኣብዚ ምርዳእ እዚ ኣብዚ ከውሒ እዚ ከውሒ ክርስቶስ እዩ እምበር ከውሒ ጴጥሮስ ኣይኮነን ቀዳማይ ቆሮንቶስ 10 ምዕራፍ ካብ 4 ክሳብ 5 ካብቲ ስዕቦም ዝነበረ ከውሒ ሰትዮም እዮም ትከውሒ ክርስቶስ እዩ ዝብለካ ቀዳማይ ጴጥሮስ ካልኣይ ምዕራፍ ክርስቶስ ንኣይሁድ መንሳተቲ ከውሒ እዩ ዝብለካ ከውሒ ክርስቶስ እዩ ስለዚ ቀዳማይ በቃ ናይ ማሕበር መጀመርያ ካብቶም ሰለስተ መራሕቲ ጴጥሮስ እዩ ንምንታይ እዛ ምርዳእ እዚኣ መፅያቶ ክርስቶስ ኸወዲ እዮ ኣምላኽ ብዛዕባ ክርስቶስ ዘሰብኻላታ ማሕበር ብዛዓመን ትዛረባላ ርእዩ ሕጂ ኣብ ፌስቡክ ተተንቀሳቂስኩም ኣብ ዩቱብ ተተንቀሳቂስኩም ኣብ ቸርችኹም ኣብ ሕብረትኩም ተመፂኹም ብዛዕባ ህወት ሰብ ብዛዕባ መርገም ብዛዕባ ሕጊ ሙሴ ብዛዕባ ህሉ ኩነታት ብዛዕባ ፖለቲካ ብዛዕባ ዝበሃል ዘሎ ብዛዕባ ስብከት ንድሕር ጀሚሮም ሉዝ ክትገብር ኢኻ ግደፎት ማሕበር ይብለካ ኣሎ ቀፃሊ ሓንሳ ደይኮንስ ቀፃሊ ተደጋጋሚ ብዛዕመ ንዛረብሉ እቲ ማሕበርሲ ክርስቶስ ተጨኒኡ ቸግበሮ ኣረጋግፅ መጀመር ካልኣይ ነጥቢ ቃል ኣምላኽ ዶ ይንገራሉ እዩ ናይ ቃል ኣምላኽ ድራማ ግደፉ ሕጂ ድራማ ተዋስኦ ምስክርነት በዓል ፌስታ ብልዒ መስተ ሕብረት ዘረባ ዲስካሽን መልክዕ ገለ እዚ ዕምር ናይቲ ሕብረት መናውሒ እዩ ከናውሑ ዝጥቀምሉ እዩ ወርድ ኦፍ ጎድ ናይ እግዚኣብሔር ቃል ዶ ይንገራሎ እዩ ሂወት ዳሃንፅ ሉቃስ 1 ካብ 1 ስጋዕ 3 ርእይዋ ኣገልገልቲ ትቓል ከም ዝነገሩና እኒ ቴዎፍሎስ እዩ ፅሑፉሎ ቴዎፍሎስ ዝበሃል ሓደ ክቡር ፕሮፌሽናል ሰብ እዩ ግናብኡ እንታይ ኢልዎ ብዙሓት ታሪኩ ዘርዚሮም እዮም ኢሉ ኣምላኽ ንኩሎም ብዛዕባ ክርስቶስ ዝዛረቡ ገዲፉ ናይቲ ቓል ኣገልገልቲ ክሰምዖም ጌርና ኢልካ ነቶም ናይ ትቓል 4 ሰብ ሰሌክት ገይሩ እዚኦም ካ ማቴዎስ ማርቆስ ሉቃስ ዮሃንስ እዮም እዚኦም ካ ነትቓል ስለ ዝዛረቡ እዩ ናቲ ግብረ ኣዋርያ 6:4 ሕና ግደፉና ቃል ኣብ ምንጋርና ምፅላይን ከነቐልብ ኢሎም ባዕሎም ተዛሪቦም እዮም ጴጥሮስ ተዛሪቦ እዛ ቃል እዚኣ ቃል ኣምላኽ ዶ ይንገራ ትፀግብ ዘለካ ቃል ኣምላኽ ትረው ዘለካ በቲ ቃል ኣምላኽ ትመሃር ዘለካ ቃል ኣምላኽ ሳልሳይ መንፈስ ኣምላኽ ትንቀሳቀስ ትሪዮ ዲኻ ረታ ጉበርለ ኣይ ቲንክ ተሓቂ ክዛረብ ኣለኒ መንፈስ ኣምላኽ ሲ ኣብ ስራሕ ዶ ኣሎ ኣይተኣምኑን እንዲኹም ንዓይ ኢሉ ጎይታ የሱስ ዋላ ትዝገብሮ ዘለኹ ተኣምራት ካ ኣይተኣምንዎ እንዲኹም ካብ ኣምላኽ ምዃኑ ማርቆስ 16 ካብ 16 ክሳብ 20 ርእያ እንታይ ኣትብል ተቓል ኪዱ ስበሎም እሶም ይኸዱ እሱ ከዓ ምስኦም ኸይድ ነበረ ኢዳዋም ኣንቢሮም ብዙሓት ሕሙማት ክፍወሱ ጀመሩ ኣጋንንቲ ይወፁ ዘለውቲ ማሕበር ሕሙማት ፍወሱ ዘለውቲ ማሕበር ምንጋፍ በቲ ቓል ፍልጠሲ ተናጊፍና ድብሉ ኣለዉ ድ ዋላስ መደረ እያ ኣነ እዚኣ ክነግረኩም ሶሪ ዘረባ ነዚ መፅሓፍ ቅዱስ ዝዛረብዎ ብዓለምና ቁፅሪ የብሎምን እኮ ባይዘ ወይ ናብ እስራኤል ገፅኩም ተተንቀሳቂስኩም እስራኤል ጁ ንመፅሓፍ ቅዱስ ብኣፎም እዮም ሽምድድዎ ኣዮም ብብሉካ ብኣፎም ነግሩካ
جن يسوس تايلو من جلو هانس حمود سلاسان شعتن هو تروخ مسيلكم نتن مسحب تمرام رونا الله أو جن يلو خن عني لك أي رخبكم منن عسرت حدا عسرت حدا عسران كلتن كعسو تقاتم تأتي خب أب ميداس كعسو نحدي يقول لهم تايبها نتايبها لزيو يلن كابت عمو وطاي تخرق سبكاتو تمرام روو كريستوس نا يرخبكم من يلو قالو دينا يجزي أبيرا تعب استرقيخ شكبر ناتو قبرها ورات عسرى ميرا سلاسان شومنتن أملاخ نيسوس بحيل المنفس كريستوس كمزق أبو اندازر سلنا كمزق أبري نبزل لأسرائيل كأتفلت إنك كاسي أملاخ سي بمنفس قدس بحيلنك أبيوس كمز مسكر له ولدو مخانو ناتو مخانسي بتكباري مسكر بليلك زربا بكذا زربا دا أتو سوا زربا كير ناس فيسبوك قد سكاوتا مدره نقزي خابل اللي بروزح لو مقويتها تقبل اني فيسبوك كفتر زربا قال حانتي قال يو قوت اخر رأيدي اللي بصحفة ترى يدو واقع تواقع هالو قال يو بدمس يروز دمس ترى يالو قال يو بسئل اللو اتنا يكزي ابي رحيلة ابي هالو رابعي تنتي رابعي تنتي منفس كان طيب لك سخاب عليك سخاب عليك امان انديخ ابتل بخاص طيب لك هزن لخي حبرت ولا حد سوك من الكايدة لني قالوا سيسا لست عصر تحمشتي انستراكتر جايدر ادمنستريتر تبع هالدلو نيوشتكم سلام يجزاكم تبع هالدلو سلام املاخ يمرحكم وكل لايف ادمنستريتك وركم طيب لك انا تقدم يوهنس حمشو عتتهم مسكرتي منفس ماي دم يوم سلست يوكا مسكرهم حدي وانا ولد مخان كون كورو مشو من تعسر تبع تعسر منفس كايز مسكرلك يو قدام يوهنس سلست عسرا اسو ترين قيفك كاكم املاخ تبعتها لك شك انا مسح برزي دي ولون سواتها لوز محبرزي سلام سيد قدفو اللي يمكن عرف في لقيت محفر تقل قل كيد كاتس كيد كاتس كيد كاتس حاموش هاين ما جارش كنستو على اللازق بقى أبي وات كافرة رأي الله خاريخ لفري أم كتلالي ومنخ ما تيو شواعي مرقع بحدة كسا عسران كلتك أس سيل كان بطايخ فره فلاي وانقلو هانس عسر تحاموش عسر جشته فره فره أنا يلدرس مزاح يكونون واحد خا يكونون أبي وات كاسي ترئي اللوت ترئي الله خاريخ تقال أقل كي مقل قال اللوليو دوتو ملوك تكون هاي تخيل نخاجن فلات أكاديو تلوتي شجور برغاتي خو ندبتنا دحر حبريتا خقط إليو نعك زيابير سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون قدسان لما معلتي إن ريو نعك زيابير حسب مل اختم دحانس لزخونه نقول سو كتب صحوة اللي عالله كنت أدق أن تاي كن جبر على النا زبليو بمسرته كن فلتون كرو دون زقبا أن حكي كل تعينة صدقي دالله رومي عسراي معرف كاب حدا خص أربعة فيليبي سالساي معرف كاب حمشت خص عشرة تقميتنا اللواتن صدقتين قدام عينة صدقي ناي سب صدقي بحال سب زغبرو صدقي غيرو زوم صو صدقي قال اي عينة صدق املاخ ناتو صدق خينا ان كايلو زبكا صدق بهياب ملكع ان بار اب قدم غزي ابير كتر اينا تخل اب قدم غزي ابير كتتونا تخل املاخ ناتو صدق مسحبكا ناتو صدق مسرا ايمبر ناي سب صدق غزي ابير تنبيت إسياس سوسان أربعة فقرش دشته صدقنا نحنا زغبرنا يو يلو إسياس صيق شرقيو دربيو قدما أملاخ فنفون يلو تزاريبو وي موزاني أملاخ صدقت رايب قدما أملاخ ترئينا خاب كونت بخامي كن كبلا قالي شو عتنت بخ الزارب كم زي كون أمو تحان تدخونت نقر كن كزاربك قطرة حادة هاي ما نتاو سب مخان هاي ما نتاو سب مخان هاي ما نتكا مخبار عتقيت كام حاز هاي ما نتكاسي زاد صدق زي عيتو هو بكاني أنا إمنت هلني هيمانوت علني إذا حزية دول لخو أمنتن هيمانوتن جن أبكر ما أملاح صدق هو بن عيكلني هل أتونا بتفعل بيت أمنت هيمانوت دول لوسوات عيكلني ناتو وانجيل يوهان سلسة معرف كاب حدق ساعة شدشتة نهاية مانوت مراحي نهاية مساحة قرص ممهر ناو يوسوس مهز أنت إلو يس كرسوس كام ماين كام منفس انتري توليد كا بزي حس كاد لخا من قصة سماك تقاطو عيت خيلني خا كتري عيت خيلك تقاطو عيت خيلني سنبيدو كالاين نتبي صبق أنت جبركو تبلو سبات صبق أنت جبركو نبل سبات صبق صناعي تجباري أكن أملاك قبل قوة نأملاك صدقه بالناجن أكلني جبرها ورد أسرع ركاب حدق ساعة أربعة حد كرنيولو شموس جبار صناعي نيريل مسح كورس ندخاتي مزوت نيريلو أملاك تجبر النجار تقبلوه من قصة ما يك توصل زي كالجن وانجيل كنجر كاب يترز بهات أو عكاه وانجيل سمع مجمرنا عي تقبل النودي تقبل ليلو كدسان
سهل ساي نتبي أبسلت أن سلز لنا أبناء بيت مرتخون أبسرح خون أبسرح علم خون خل أبهاي ما نتوصلت أن خون خل أبسلت أن مهلونا نتاني عمل خسرك أيه بنا من قست عمل خيط بنا إذا بقولكم جبرها وارد عصر براك وحدسك أربعة أو كارنيروس بعسلت أن يريز بلك جين من قست عمل كأبتني عمل خسرك قبل كأيت خالة روماو سباي كأمات وش من عبارة فرسي دشة قال لكم تروماو سباي نيوستا دي كبولنا بسماي كأتي كالة رابع عاي نتوي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دي اتو أب هابت دي اتو هابتن جنزب انتريت النواتن أبتمن نوابرخ أرواس طوات أقبر خيل خون أب زحات صار هوا من قصة سماي كأتوكاني أم لخصر كهوبا كاقنا كأدني ماركوس عسرا يمعرف رأيوخ بحموشة جميركم تهاب كام سباي كل دخات الشيط كاس عبا نسولو اند حزن خده يزبلوك يسوس دحري تزار بارأيو أب هابتم زو كولو جنزب زلوهم هابتي كون انت تسألي إدلو أب جنزبهم زو كولو خمزر خده سب أي من قستا أملاح كم زيئاتو نقروكم على الخلو قدسان حموش أي نتبي إنو بلو نحنا معالتي دفردنا خوي نسمعنا معالتي مارت حدا معالتي ويدو ما حدا قزي ويمس موتنا شعور إج أو ديق الناس كأتوا الناخ اللي من قصة ما يندبل نو ما صح كل سوين قل له أنا صح مش عارف شارش عارف تا يدبل كزارب كله بقلت إيه ودي زل وهو هو تالو وين قل له أنا سلس سلس عن شديشتن ودي زي بقول لجن قطع عملخ قبل علي نبرم برني هو تكتو أيري أنا وين قل له أنا صح مش عسران أربعة تنك سع عسران حمشان قال يسمع بس لا أخن إذا أمن نزل علم هو تالاتو تدي سمع عني قال يسمع بس لا أخن إذا أمن عايز الألم يوت علاته. ده حتى زاربا زاربا قوي تيس كورسوس. أتي ود أملاخس لذي أمنا جندرو تفريد ولو وانجلو خان سلسته كعسرت حمشة سبع عسر شوعته. بود زي أمنا حجي تفريد ولو. حدا معلتي كنا. أبزو خلصي تعدلت النوع زبالس أبزو خلو تفريد ولو. ما عدل على ود هو خمسة فرز زي أنا تأخوت. سلزو قدوس عن تايني بلالنا. أيمن نعجزي أبير بيتسب. سمعنا زبالكم بملوكم نأملح عين تصدق ده خم يكير لهم قبل أن خل أستوى علو تاي لكم عن توي تقدامي سريح كاتم تأ مزوم تصدق أنا دبهالو خدا تبو مزوم دصدق سنة يزقو برخ تبو كابسب نسب توادا دير تحري حيش قول سلزيم تصحق رسالو نايسب تصدقي تاي لوك زي أبير أبز من درس تقو برخ تصدقي وق زي أبير يسمعه يري أخا عصبه قالوه من قست سما يد أكل أبتنا إجزي أبير تعدى زفان دا أكل أبت إجزي أبير فتش ما بزيك ربحان تقوم يتقولوا لك أتوا كايك إلنيو أو كبيديو حنتق لكم بلكم إيوب عسران حمشتان ناتو خبدت كرد أنا مو أو قد سكاخت كرب كم زي تخيل أنا قرب كم زي كأل نسخاتكم كتقربو خم زي تخيلو سبنا بقات أوري لخ أطخم زي كأل بسنة يتقبارو خوانا بناتو من كسر أسكر رأي إيوب عسران حمشتان كاب حدا ملكن رعدن ناتو أب أريام سلامي جبر نسراويتو قصرم زخل من الله برهانو زي برق أخماني سبدا كميل كلمة أملاك تصدق ولد سبيت خميل نسخ خون خل أشون قايد سب زحسقة ود سب زي إب إبسي إنه ورحق قدم يقع أيت برهن قاعطونا وكل مستريات يكونن Oh my God كوخب كمان وكل مستريات يكونن لك برهانات بمول أزاد دمي قندر أخوانا كلهم صحتها كونان يعني أنت كذي أبير حتى أتمر أي صوري هاتين أي نايت سب كوينا أي نايت سب نايت غيرنا أي تخلني خمن قصة أملاك تاتو مون تايد أنا أملاك صدق كتريد توكا تاني أملاك صدق خد أخمي كن كبلا زي أدولكو يسوس وانجلو هانس عصر تربعة شيل الشخم زيلو أنا من قدي حقي هوتي زي بقى كأتوا دخل سب بزنوكركم بمولو كأتوا دخل سب يلني تما قد أنا نعنا باي سلوزي ماتي وس عصر تحد إسران شو مونتن أتو متتسعرو أنت هيك نجبر نتسعر من قصة سمعك تأتو أنت هيك تجبر تسعرو ترك أملاك تقبله قط أملاك تريو أبز مدري تسعرو ظل لهم أي كأني لو نابي نوع مجمرة أنا خبرفكم سلوزي جبرها ورا تربعة عصر تغلته بقوق كن دحين إن خال أبتحت سماي نخال أي توه بنمو نخال تمل قال كتو أتمل مدحان بحدا خال كتو يلبون سلوزي إجزي أبي ربو ناتو تصدق أن من هو نودو هو تايلو هابل لي تقبله كذبله ناتي تصدق هابومو بقى تا انترفيزا ناي سماي مأتويت ناي سماي ناي أبو تصدق أتر ملأ أختخري أخو لو تأبدك سماي ناي أبو تصدق لك كاديو
إذا أنا أبوت أركان مني وان وده هو نامدري نستقبلك كذا بلا حبل ليلو لما أنا يسوس قبله إلي سر حيفتصن قبرني نتلك لك يسوس سلكم زموت كان كم تسأل كان كم تتسأل كم ميت كم تسأك بلبي أمنك بأفك أمسكر اللهم تحريلك شو نشعو تاني أبوت أركي نبلب خخت متيع سمينات كخون أبينا أبوت حليهم إذا الزوازارة ودالله بملؤه ناي ولا حد بيتأمن توكل أكونن ناي تمسحف حقي إذا أنا تصليه دالله تقوله تصليه زام عادي تحلفكم بليس كذكروا بحماء عيدلني زام عادي أخذ ذكروا هي ودرخبكم لا معاد تخين أخذ ذكر الدليل كم زوله قويتا يسوس يمسكنا كالله ألقى سمع جزيز تذهب كاني أنا حتى أتنيه يناخه نسغاس لي كتبل كاب سماي كم زمت عكا كم تسألكا كم زموت كان تسيكاون أبيوان أملاك كم زلخا وملوء لبي يأمن بعفكا يمسكرا الله قويتا يسوس هيواتكا كم زهب كاني حج لبي هبكا الله لا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتى فترات كويني بسم يسوس آمين هيواتكا زلوت ناب كرسوس زتأمنت أميوق تمرت مسحف قدوس كيف رونك تمهارو تدليو بغلطة مقابدي تمرتي كتكاثاتولو تخلو اتقدم معي بمجد ايميل ناب kevronministryschool@gmail.com نايمم هاد ليتكم مثل اكم بدمتن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسدد لكم اتي كال اي بمجد دحرقز kevronministry.com اتيخو بممزقاب كتمهارو تخلو نزبالة صحابيتا اب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن أميون فلتأتك على الأملاخ زحزت ورحاوت متحيط برهان المركاب بالسعد تليفون وإيميل توقسنا سلام كما يتنحكم كبرات تخطى تلت مدبنا متحاق قدس كزارب كله أو قبرها ورات عصر تشعاته كيست فقد عسراء في الله كأفقد عصر تطريقهما كم زيلو نخل التعامد كالأملاخ ندقات سألة خدبل أفقد عسراء وتقن كالأملاخ ندات الزرقحة ندعبي خديبي كدوسان حيلي تنقلتي سقع زناوات مالتي كالأملاخ زاعتوان تزرقحون أماني كالأملاخ زاعتوان تزرقحون قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمو سكام زي نقبر كولوسي 14 الشيء إذا نباخاتكم تنقري دبدابي نابلودوك يا قلتكم كم زنباب قبروه أبلودوك يا زنبرتك أباكم كم تنباب قبروه إزميلو مقدسان سكيخم زقبروه أبيتو كتلكاتا طولو كابز حالف بركد بولو عمتات نويح عمتات تسألها تمرتن بحجيخ أب تصبح للوكو فيديو متان كمتصاكم تتباريخكم لخالوات متان كمتصح أبتحت زلا أبيتوب أبوست الحنش منكم آتيكم يست أب تحت دلوك زي أبير سمسك سابسكرايب تبك أي حملك أو أوا بأقوى أخمة أكون كحبركم مالت أبقلنا دلنا دول نوتيفيكيشن متان كما تأكون تادول كاتفاتوا نوزحات نبرخات كخوني لكم تأمينكم بروخاتكم تباركم.